Foto Asi sunar. Her biji fotasi Hare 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 sere guvende Ha ha. Ne rihanem le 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 Ne gülüm ne rihanem ben gore Ben gülüm ali hanım le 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 gore Ben gülüm ali hanım ben gore. Hare bine guvende Yani de kapı guvende kapıdan Var edilane. Hatır yok da daim ne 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 ne. Hare hare. Zozan, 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 lele zozan, lele zozan. Zozan, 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 lele zozan, keve cane. Zozan, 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 lele. Yala, here, here. Lele zozan Ferdan çone kadan Lele zozan Keve cane. Yala! Ha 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 ha! Şabirovane de şabirovane Mahala babele şabirovane şabirovane her şabirovane Mahala babele şabirovane. Şabaşa serkeşe govende Sat mının ked yarış bu katli hayme bana misavra Serebine govende Şabaşa Şabaşa Khurşid Sat mının ked yarış bu katli hayme bana misavra Serebine govende Şabaşa Hacı Süleyman Uslu Bu katli hayme bana misavra Serebine govende ked yari her sami. Yala Şabaşa Basri Yılmaz bu katı misafire durun ezekte sarfının kendi yari her sabi. Yala de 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 ha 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 ha. Nacuyu keveşal davarovane Mahala babele şamirovane Nacuyu keveşal davarovane. Her piyanist Burhan. Vay maşallah. Kizaba Ramazan azaba. Şabaşa Muhtar Faruk Yılmaz Şbukat Cemaat Güvende Hayme Vana Kediyari. Şabaşa Muhtar Faruk Yılmaz Şbukat Ehad Şave Ramazan Zavat Yari. Şabaşa Muhtar Faruk Yılmaz Şbukat Hamim Mevana Hamim Misafir Jidro Nezikati. Şabaşa Muhtar Faruk Yılmaz Şbukat Serebine Güvende Hayme Vana Misafira. Şabaşa Muhtar Faruk Yılmaz Şbukat Kısmamı Kapası Yılmaz. Ya Yala hala te. Her bijî Fadasî. Te te. Ha ha. Hay zariye zariye. Hay zariye zariye. Hay zariye zariye. Çen salan mam heviye. Hay zariye zariye. Hay zariye zariye. Hay zariye zariye. Çen salan mam heviye. Hele name. Hele şaviş hele. Dede. Vırr. Ha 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 ha. Şabaşa. Babe zabe. بخاطر خیرات نحی مسافر میوانا که دیاری. شباشا بابا زابه. دستات من که دیاریش بخاطر حی میوانا مسافره. شباشا مختار بره مره. بخاطر مام خواه عبدالرحمن زابطه. بخاطر جماعت گووندی که دیاری هر صابی. شباشا مختار بره مره. بخاطر مام خواه عبدالرحمن زابطه. همه میوانا مسافره سره بینه گووندی که دیاری هر صابی. یالا ده. يلا هلا نعمة هر بجي نعمة هلا بنا قبنا. کوخه نابزن یا من خوخه بیستانش عرده کوخه حشیه زن یا نازنکه زریامش خره چوخه حشیه زن یا نازنکه زریامش خره چوخه. شباشا بسی یلماز دسات منم که دیارش بخاطه سرو بنه گوونده مسافر مرسینه که دیاری سر سر و سر جوادی. شباشا بسی یلماز بخاطه همین مسافر میبانا مهبان مرسینه سر بنه گوونده. هره هره. شباشا حمد محمید آله بخاطر جمعی خارجی خو همین میوانا که دیاری جاردی. شباشا مام همه محمید آلش بخاطر همین میوان و مسافرا مهوان مرسین آدی سر شواتی. جاردی شباشا مام حمد محمید آله بخاطر همین میوان و مسافرا سر و بینه گوبنده که دیاری. شباشا مام همه محمید آلش بخاطر بیکوزاوه شاوه بیکوزاوه. شباشا همه سعید محمید آله بخاطر همین میوان و مسافرا سر بینه گوبنده که دیاری هر صابی. شباشا مام همه محمید آله بخاطر دنگ و آواز برازی خواه هنرمند یوسف جزیری هر صابی. شباشا شباشا خالد دهام یلماز بخاطر جماعت گوبند همین میوان و مسافرا جاردی. شباشا خالد دهام یلماز بخاطر بیکوزاوه شب همین مسافرا که دیاری هر صابی. یالا هلا بابا. Şabaşa Muxtar Faruk Yılmaz ji bo xatirê zavayê xwe Eyüp Bozan mehvanê Mêrsînê kiriye diyarî her salî. Şabaşa Muxtar Faruk Yılmaz ji bo xatirê hemî misafir û mêvanan kiriye diyarî her salî. Yere! Ha ha! Ha ha ya hay de bila be tu de bila be de bila be tu de bila be her de bila be tu rovara ha ya hay de bila be tu de bila be de bila be tu de bila be hay de bila be tu rovara Hele sere guvende. Şabaşa Mehsin Naz. Ji bi xatirê malxalê xwe hemîşkê ke diyarî. Cardî şabaşa Mehsin Naz. Ji bi xatirê malxalê xwe hemî mêvana ke diyarî her salî. Her her. Ha ha. Ha ya ya bir. Her bejî Mîran Sahne Organizasyon. War. Her. Şabaşa Xalet Dehan Yılmaz ji bi xatirê sergovendiya zavayê xwe Eyüp Bozan mehvanê Mêrsînê ser çavadî. Yera. Here ma Mihemed. Ha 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 ha. He he he. Yar hevran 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 Yar hevran rezemira Yar hevran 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 Yar hevran rezemira Yar hevran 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 Yar hevran daru bera Yar hevran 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 Yar hevran daru beran Ya, ke- Şabaşa Muhtar Faruk Yılmaz ji bo xatirê her du çavê piyanist û Burhan Here diliye zerî Wey maşallah Here here Şabaşa Birê Muhtar Nehmet Yılmaz ji bo xatirê her du çavê mehvana hemî misafir û mêvana serê bine govendê ke diyarî. Yala ha ha ha. Ha ha. Yar hevran were dara Yar hevran were. Şebaşa Mehsin Nas ji bo xatirê xalê xwe Evdirehman û birgovendiya wî. Her bijî her. Bila heyranî kê min sax be. Bi dost û hevalê ro. Narîke heyna waharîn heyna waharîn heyna waharîn Narîke heyna waharî dela waharî Wezu tu heva waharî heyna waharî heyna waharî Wezu tu heva waharî dela waharî Şabaşa Bre Muhtar Mehmet Yılmaz. 200 milyon که دیارش بخاطر هر دو شابه هنرمند یوسف جزیری هر سالی. وای بابا. جادی شباشا نعمت یلماز بخاطر هر دو شابه یوسف جزیری اکیباوی. بخاطر سر ابن گوبند حبیب میبان مسافرش درون نزدیکاتی. هر سر گوبند. هر بجي بيانيز برهان. ناری کاچی یا وهاری هینا وهاری هینا وهاری دلالا چی یا وهاری دلا هینا وهاری هینا وهاری ناو گلوگی یا وهاری دلا وهاری گوزلو تو تو عمر من جدارش دارا گوزلو وای نامان نامن جدارش دارا گوزلو تو تو مال نامن. Karaguzo Vayla mallamın Şidareş berdaraguzo Tav tav amreme. Şabaşa Veysi Yılmaz, Şbukatı Halime Sabra. Şabaşa Basri Yılmaz, Şbukatı Halime Sabra Mevara. Cadi Şabaşa Basri Yılmaz, Şbukatı Halime Mevara. Basri Yılmaz, Şbukatı Serebine Güvenlik Kediyari. Basri Yılmaz, Şbukatı Nikuzave. Şabaşa Basri Yılmaz, Şbukatı Meyvanı Jidurü Nezikati Serçavati. Şabaşa Basri Yılmaz, Şbukatı Herdir Şabe Zavi Elazave. Basri Yılmaz bu katı bir kuzave serebine güveni. Basri Yılmaz bu katı haymi bana musabra. Basri Yılmaz bu katı bir kuzave. Şey. Dikane bikamane le dike le dike dikane bikamane delavale dikane bikamane le dike dikane bikamane delavale. Şabaşa Ali Hacı Şbukatı Hamim Sabır Mevana Şbukatı Zavi Ala Zavi. Şabaşa Ali Hacı Şbukatı Serebine Güvende Hamim Mevana Misafıra Kediyari. Şabaşa Ali Hacı Şbukatı Biku Zavi Cemaate Güvende Kediyari. Ali Hacı Şbukatı Abdurrahman Zabıta Şbukatı Mami Khafata. Yala Hare Hare. Şabaşa Mustafa Yılmaz Şbukatı Cemaate Güvende Kediyari. Jardi Şabaşa Mustafa Yılmaz Şbukatı Biku Zavi Haymi Vana Misafıra. Şabaşa Mustafa Yılmaz Şbukatı Hare. Dikahaz mevaz lenebike dikahaz mevaz delale zavada bergemez lenebike zavada bergemez delale. Yeah! Ha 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 ha. Yar Evdîşa Evdîşa mala bav Delala baba Evdîşa mala bave Şabaşa Ömer İlgen بخاطر Abdurrahman. Şabaşa Ömer İlgen بخاطر بیکو زاوه کدیاری Şabaşa Ömer İlgen بخاطر Abdurrahman. Şabaşa Ömer İlgen بخاطر مامي Abdurrahman کدیاری بخاطر Abdurrahman مالاخه يلا شباش امود بخاطر خالت خواه کدیاری شباش امود بخاطر باب خود جافا. شباش امود بخاطر باب امود بخاطر باب زاوه بخاطر سر برنگو بند کدیاری يلا خلف هاورم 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 واسخلف خلف وزد شرمگی بوتام خود یه شور صدف هاورم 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 خود یه شیر صدف وزد شرمگی بوتام. شباش آسیا بخاطر کره خوا نعمه و مولید بخاطر عبدالرحمن زابطه به گلبندی های که دیاری بخاطر هر دو چاب عبدالرحمن زابطه. یه شباش دوان یلماز بخاطر باپیر خواه مصطفی یلماز که دیاری. شباش دوام یلماز دوغان یلماز بخاطر امام خواه عبدالرحمن یلماز. یلا شباش دوغان یلماز بخاطر امام خواه بایرام یلماز که دیاری هر سالی. شباش دوغان یلماز بخاطر امام خواه حسن یلماز. يلا ها هاوراخ خوش هاوراخ هاورم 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 هاوراخ خوش هاوراخ وزد شربگی بوتام تو با خودم راکن هاورم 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 تو با خودم راکن وزد شربگی بوتام. شباشا دوغان یلماز بخاطر امام خواه باسی یلماز. شباشا دوغان یلماز بخاطر خالت خواه رافیده یلماز. یلا یلا Şebaşa Evdirehîm ji bo xatirê xizmamên xwe Ehmed û Mihemed. Yela! Şebaşa Şerîf ji bo xatirê mamê xwe Dehab Yilmaz ke diyarî. Şebaşa Şerîf ji bo xatirê mamê xwe Muxtar Faîk. Ji bi xatirê mamê xwe Basrî. Hevd renge hal halê meşkengê heya kengê delalê meşkengê heya kengê. Her bijî Fadasî here wer ha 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 Hal halê şivan çû ber berrana Delalê şivan çû ber berrana Hal halê beran da ser helana Delalê beran da ser helana Hal halê meşkengê heya kengê Delalê meşkengê heya kengê. Şebaşa Şerîf ji bi xatirê mamê xwe Basrî ke diyarî. Şebaşa Şerîf ji bi xatirê Muxtar ke diyarî her salî. Şebaşa Şerîf ji bi xatirê mamê xwe Deham. Yara! Şebaşa Rıdvan Erdoğan ji bi xatirê mala Zavê. Hasan Hasan ابن والله حسن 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 ابن والله حسن ولا منام ابن رينا كان ولا منام ابن رينا كان. برا خواب سر گوبنده، برا خواب سر گوبنده، گوبنده خلاص کن. برا خواب سر گوبنده. هر بجی فاتاسی یانا یانا. جلگه حسن من الله جمال باره جلگه حسن من الله جمال باره اگر از نشی من الله خلق بجاره اگر از نشی من الله خلق بیاره حسن حسن اکبر الله والله حسن حسن حسن. والله. dikin. Başe başe öyle başe. هاي خمرية هاي خمرية هوا رامة هاد خمرية هاي خمرية هاي خمرية هوا رامة هاد خمرية جره خواجد شون مشية هوا رامة هاد خمرية جره خواجد شون مشية هوا رامة هاد خمرية. هر بجي من organizasyon، هر بجي برهان yaşar، هر بجي يعقوب، هر هر. شباش عبدالرحمن اش بخاطر شاب مختار که دیاری. شباش عبدالرحمن اش بخاطر شاب مختار. شباش شریف اش بخاطر مختار شیر گابان. شباش شریف یلماز اش بخاطر مختار شیر گابان. یانا یانا. شباش شریف بخاطر ما می‌خواد هم. شباشا شریف بخاطر ما می‌خواد باسی. شباشا شریف بخاطر ما می‌خواد باسی. شباشا شریف بخاطر ما می‌خواد هم. Yılmaz بخاطر سر و بنه گمنده بخاطر مهمان مرسی نهادی سر سر و سر شوادی. شباش خالد دهان یلماز بخاطر عبدالرحمن زابطه بخاطر عبدالرحمن زابطه که دیاری گومنداوی هر بجی. لا ولا بزمان ما ولا وزن وزن لازم سوين تشتي لازم بوز ما بهت يا ما كنون عينك يا ما جوتك بازن يا ما كنون عينك يا ما جوتك بازن. شبا شابا بزابه دسات منو که دیارش بخاطر حیم مسافر میبانا جماعتا گوبنده. شبا شابا بزابه. بخاطر همه مسافر میمانا که دیاری هر سامی. شباشا بابا زابه. بخاطر میوان جدرو نزدیکاتی. بخاطر همه مسافر میمانا سر سر و سر چباتی. شباشا بابا زابه. بخاطر همه مسافر میمان درو نزدیکاتی. شباش ایری که جزیره آته بدن سر سرا سر چوا بخاطر زبا زابه علا زابه همه میوانم مسافرا. شباشا باب زابه بخاطر همه میوانم مسافرا سر من گوبنده که دیاری. جاردی شباشا باب زابه بخاطر سر گوبندیا سر گوبنده یحیی جسور بخاطر حتی بنه گوبنده. شباشا باب زابه بخاطر بخاطر همه دنیا را که دیاری بخاطر میدینی ها. شبا شباب زابه بخاطر شبا شمال عمر آیسیش بخاطر شبا شباب زابه بسار که دیاریش بخاطر مال عمر. یالا یالا شبا شباب زابهش بخاطر بخاطر مام عمر. ها ها ها. دی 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 دی. شباشا باب زابش بخاطر حبیب برمریا که دیاری هر سالی. یارا یارا شباشا باب زابش بخاطر حبیب برمریا. چه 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 چه. شباشا جلال یلماز بخاطر خالق و عبدالرحمن مالا آقا. شباشا جلال یلماز بخاطر امام خواه برهان یلماز. شباشا جلال یلماز بخاطر خالق خواه مصطفی یلماز. یالا یالا ها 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 ها. هر خاله دوام. هر بجی پیانیز برهان. شبا شبا بزاوه بخاطر سر منه گوبنده همه بانو مسافرها که دیاری. ها ها. شباشا جلال یلماز بخاطر خالق و عبدالرحمن ما را آخر. هلا ماما عمر. ها ها. چه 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 چه. شبا شبا بزاوه بخاطر همه محمید. شبا شبا بزاوه بخاطر عبدالرحمن یلماز. شبا شبا بزاوه بخاطر اسلام یلماز. بابا زاوه بخاطر. مسافرا که دیاری. یالا یالا شباشا مختار بره مره بخاطر مال ابو زده شباشا مختار بره مره بخاطر جماعت همیش که. شباشا شباشا گکان یلماز بخاطر همی برمریا شباشا مختار برمره بخاطر مسافر مرسی. هلا ماما محمد ور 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 ها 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 چه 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 چه. شبا شبا بزابش بخاطر صالح طيب. يلا شامیران هی شامیران مانا ما هی شامیران شامیران هی شامیران مانا ما هی شامیران. هلا نرجس ها ها ها. شباشا gökhan Yılmaz bu kadar gence mal amera. He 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 he. Mecuke şallı behravar ma navar he şamiran. Mecuke şallı behravar ma navar he şamiran. Şamiran he şamiran ma navar he şamiran. Şamiran he şamiran ma navar he şamiran. هلا محمد ها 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 ها. شباشا عمر حمد محمد علي مش بخاطر مختار بلمره. شباشا عمر حمد محمد علي مش بخاطر حمیم بانو مسافرة فيكم صافي. شباشا حمد سعيد محمد علي فرصاد من که دیارش بخاطر حمیم بانو مسافرة. سلام بنه. هر بجی سر گوبنده. شباشا مختار برمره بخاطر سر گوبنده امام خواب برهان. شباشا برزابه بخاطر سر گوبنده امام خواب برهان. شباشا برزابه بخاطر امام خواب یحیی. شباشا برزابه بخاطر حی مسافر درون نزدیک. شباشا برزابه بخاطر سر من ببنده. Şebaşa Suat Yılmaz ji bo xatirê Mehmet Erdoğan. Şebaşa Fuat Yılmaz ji bo xatirê Özkan Şef. Şebaşa Fuat Yılmaz ji bo xatirê Nurhan Çelebi. Yala yala. Şebaşa Ersin Yılmaz bi xatirê xalete xwe İstanbul hatî ser sera ser çavatî. Şebaşa Ersin Yılmaz bi xatirê xalete xwe İstanbul. Şebaşa Mehsin Naz bi xatirê İslam Yılmaz. Yala yala. Ha ha ha. Hudar hudare, daharam hudare, hudar hudare, daharam hudare, hudan sevgir tu, negiş bahana hudan sevgir tu, negiş bahana mal mıkhrakir, geç kaçırana mal mıkhrakir, geç kaçırana hudar hudare, daharam hudare, hudar hudare, daharam hudare. Şabaşa Şerif بخاطر امام خوا رشید شباشا شریف بخاطر امام خوا دهاب شباشا شریف بخاطر مختار یالا یالا شباشا شریف بخاطر مختار شباشا شریف بخاطر مختار شباشا شریف بخاطر امام خوا دهاب شباشا شریف بخاطر امام خوا مختار بخاطر شرک آباد شباشا شریف بخاطر امام خوا دهاب شباشا شریف بخاطر امام خوا باصری No, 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 no. Hudar hudare, daharam hudare, hudar hudare, daharam hudare, دست بگیر تو، نکش بهانه و دست بگیر تو، نکش بهانه و مال مخرا کر، کشکان جیرانه و مال مخرا کر، کشکان جیرانه و هودار هوداره، دهانم هوداره، هودار هوداره، دهانم هوداره. شباش عسکر یلماز بخاطر اسخان شف شباش عسکر یلماز بخاطر اسخان شف عسکر یلماز بخاطر اسخان شف عسکر یلماز بخاطر اسخان شف عسکر یلماز بخاطر عثمان شف عسکر یلماز بخاطر مهمت اردوغان شباشا عسکر یلماز بخاطر مهمت اردوغان عسکر یلماز بخاطر مهمت اردوغان عسکر یلماز بخاطر مهمت اردوغان عسکر یلماز بخاطر نورهان چلبی عسکر یلماز بخاطر نورهان چلبی عسکر یلماز بخاطر نورهان چلبی عسکر یلماز بخاطر سر گومنده حتی بنه گومنده عسکر یلماز بخاطر سر گومنده عسکر یلماز بخاطر بیکوزامه عسکر یلماز بخاطر سر بنه گومنده شباش شریف یلماز بخاطر امام خواده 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 شریف یلماز بخاطر مختار شریف یلماز بخاطر مختار شریف یلماز سر گمانده İşşaf şafa barane lebit ve bemo bemo bem İşşaf şafa barane bibrin derde evire İşşaf şafa barane lebit ve bemo bemo bem İşşaf şafa barane bibrin derde evire Şavaşa Mehmet Erdoğan تصادفن کرد یارش بخاطر زاوه علا زاوه بخاطر هر دو چاوه بخاطر مالاخه بخاطر زریت مالاخه کرد یاری هر زاوه شباشا Mehmet Erdoğan تصادفن کرد یارش بخاطر askeri. Askere Bilezabe, Asker Yılmaz. Ye. Şabaş Asker Yılmaz bu katır Mehmet Fadahan Yılmaz. Şabaş Asker Yılmaz bu katır Mehmet Fadahan Serguven Yavi. Şabaş Asker Yılmaz bu katır Serguven Mehmet Fadahan. Şabaş Asker Yılmaz bu katır Muhtar Faruk Yılmaz. Şabaş Asker Yılmaz bu katır Muhtar Faruk Yılmaz. Yeah.